والكون يهتف بالسرور مرحبا يا مرحبا يا مرحبا بالأفخار السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيب الله واستنشقت رياش ذا ميلاده أهل السماء والأرض ألوى معطيري وتزاحمت أرواح أرجاء العلا وتباشرت وتسابقت للمحضر وكذاك أفلاك العناصر فخرت بضلوع من أعلى قام العنصر والدين يرفل فيما لابس حسنه والنصر يخدم عزه في الأعصر اللام عليك يا رسول الله السلام عليك يا حبيب الله الله علم قدر هذا المولد بل قدر من يشدو وقدر الحضار لمحمد دان الوجود بأسره وهو التعين بالظهور الأكبر بل قبلة التوحيد في محرابها عين في شهود المبصر السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيب الله وهو الذي فاحكم بما ترضى وزد واستكثري هذا الذي حقا له الفخر انتمى لولاه ما كان الوجود بمظهر ثم الصلاة مع السلام الأطهر يغشى غياث الخلق يوم المحشر الصلاة مع السلام الأطهر يغشى غياث الخلق يوم المحشر السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيب
فأعطى صلى الله عليه وسلم نور ليس كمثله شيء من الأنوار الخلقية واضعا يديه رافعا رأسه إلى السماء بسكينة وابتهال ثم عطش وسمته الملائكة والنورانية وضع صلى الله عليه وسلم مقتولا مقطوعا سرة مكحولا من غير اكتحال وظهر عند ولادته من إرهالات الغيبية ما ملئت منه الدفاتر وكلت عن حضره الألسن المقال وابتهجت العوالم ونشرت المعالم ودارت كؤوس الهناء بكرة وعشية وانتشرت نور ودام الأنس والسرور على بساط الدلال وخطب خطيب الفلاح على منابر الصلاح هنيئا لمن آمن بمحمد سيد الأمة الخيرية والكفر قد قسم ظهره ودام ذله وقهره وأصبح في أشد النكال وزارته طيور المكحوم الملكوت حتى علت باب حجرة أمه بأجنحتها ومناقيرها ذرية ومد ديباج بينها السماء والأرض واصطفت حوله الملائكة في سورة الرجال وسمع قائل يقول خذوه واحجبوه عن إدراك الأعين الحسية وبعد ذلك قيل أين ذهبتهم به فقال إلى مشارق الأرض ومغاربها أسرح من خطرة الباب وخفلت السماء من استراق السمع ونزلت إليه سرجها الكوكبية وانصدع إكوان كسرى وسقط منه 14 شرفة في الحال وخمدت نار الفرس وحالت بخيرة طبلية وفاض وادي السماوات بالمياه العذبة وسال اللهم صل على الفاتح لما غلق من التعينات العينية والخاتم لما سبق منها في العلم ذي الجلال وخرج معه نور أضاء منه الأفق حتى رأت أهل البطحاء القصور الشامية والقيصرية واستعدت أمه جده عبد المطلب من الطواف فحضر باستعجال ووجد رجلا بالباب فقال له قف حتى تتم زيارة الملائكة النورانية وبعد حين دخل عليه فلما رآه سره وبلأ به منتهى الآمال ثم أخذه ودخل به الكعبة وقام داعيا بالدعوات الخيرية ثم رجع به صلى الله عليه وسلم فإذا بمناد من حضرة الكبير المتعال قائلا معاشر الخلائق هذا صيفه محمد بن عبد الله صفوة البرية طوبى لثدي أرضاه ولعبد قفله باحترام وإجلال فتزاحمت عليه حينئذ السحب والطيور والملائكة الروحانية وطلب كل كفالته حتى يجاوز سن الأطفال ثم فاز برضائه وكفالته الأشخاص الإنسية فظهرت مزية بني آدم كما ظهرت بنورهم على شكله في المثال. الفاتح لما أغلق من التغينات العينية والخاتم لما سبق منها في علم ذي الجلال ثم بعد أن أرضاته أمه أرضاته ثويبة الأسلمية التي اعتقها أبو لهب مهين بشرته به قبل النساء والرجال ثم ساقت يد اليمن والسعد إليه حليمة السعدية فوضعت يدها على صدره فتبسم وصعد منه نور شق أرجاء السماء في الحال فرفعته وناولته ثديها الأيمن وقبله لم يكن فيه ما يؤذي ابنها بالكلية فذر بالحال
الحال فرأى أرواه ثم حولته إلى ثديه الشمال فأعرض عنه وتركه لأخيه عدلا وإنصافا من نشأة الرحموتية. وكان معها زوجها ومعهما شاة لا تبل بقطرة لبن من شدة الجهد والهزال فحلبوها فأروتهم وذلك من إرهاصاته الجلية. فرجعت به إلى أهلها ببضعة وسرور واحتفال. وأذن الله للأرض أن تنشر بركتها فصاروا في عيشة مرضية. وسمي ذلك العام عام الفتح والصحاحة فيه الأبدان ونمت الأموال. ثم خرج مع أخيه سيا إلى الفيافي بقصد الرعية فأتته الملائكة فشق جبريل صدره بحكمة ذي الجلال وشق قلبه فأخرج منه هل الشيطان علقة دموية ثم غسله بالثلج وملأه حكمة وبخاتم النبوة ختمه على الكمال. فأتى حليمة ابنها فأخبرها فأخذتها شفقة قوية فطلبته هي زوجه وزوجها فوجداه فقص عليهما قصة بفصيح المقال. فرجعت به إلى أمه مخافة أن يصاب لديها بحادثة سماوية. وبعد يسير من الزمن انتقلت أمه إلى دار الكرامة والإفضال. ثم كفره ضده عبد المطلب وحدب عليه حدبة قوية. وبعد وفاته كفله عمه أبو طالب وقدمه في المحبة على سائر الأهل والعيال. سبق منها في علم ذي جلال. ثم لما مضى 25 سنة من عمره سافر إلى الديار الشامية في تجارة لخديجة ومعه غلامها ميسرة لبدو سعدها قبل نمو الأموال. فرأى ميسرة ملكين يضلانه من حل الظهيرة الشمسية. ورأت خديجة ذلك مع نسوة عند قدومه وقد الاستقبال فخطبته لنفسها لتنال به السعادة الأبدية. فذكر ذلك لعمه فزوجه بها بعد خطبة جمعت أحسن المفاخر والخصال. ثم بنت قريش البيت الحرام لهدمه بالمياه الأبتحية. واختلفوا في رفع الحجر بوضعه بمحله وكثر القيل والقال. ثم تراضوا بحكم الأول داخل من باب بني شيبة فجأة بغتية. فأصلح الله أحوالهم بأن جعل حبيبه أول داخل في الحال. فقالوا هذا الأمين وكلنا يقبل ويرضى بحكمه في هذه القضية. فوضع الحجر في ثوب وأمرهم برفعه بدون خصوصية لأحد والاستقلال. فلما أوصلوه إلى مقره أخذه بيده ووضعه بركنه عتيق البنية. فالحجر يمين الله ووضعته يمين رسول الله فهنيئا لمن استلمه بحرمة وإجلال. اللهم صل على الفاتح لما أغلق من التعيينات العينية والخاتم لما سبق منها في علم ذي الجلال. ولما بلغ سن 40 التي بها تمام القوى الحسية والمعنوية بعثه الله رسولا مبشرا لأهل الخير ونذيرا لأهل الضلال. وكان بدؤه بالرؤيا الصالحة الظاهرة مثل فلك الأنوار سبهية. وذلك لسد استعداده وتطوره قبل عالم الحس في عالم الخيال. فحبب إليه الخلاء وكان يتعبد في هراء مهرى نزول الأنوار القدسية. وفي 27 من رمضان جاءه الملك فقال له اقرأ بهيبة وإجلال. فقال ما أنا بقارئ فغطه حتى جهده مع علمه بمكانته العلية. ثم قال له اقرأ فقال ما أنا بقارئ ولم يزل مترددا من تفسيره إلى الإجمال. ثم قال له اقرأ فقال أنا ما أنا بقارئ فأعطته غطة ثالثة وهو مقصد العقل الأول.
من الحقيقة المحمدية وفطر الوحي سنين عدد الغطاء ثم نزلت يا أيها المدثر بعد إمهال ثم تتابع الوحي فآمن من الرجال صديق لاغتنام السبقية ومن الصبيان علي بن أبي طالب كرم الله وجهه باب مدينة العلم في الحال والقال ومن النساء خديجة السابقة لتلقي المواهب اللدنية وستة من باقي العشرة المبشرين وزيد بن حارثة ومؤذن رسول الله بلال. اللهم صل على الفاتح لما أغلق من التعينات العينية والخاتم لما سبق منها في علم ذي الجلال. ولما أراد الله إظهار شرفه بآيات الإسراء التي هي وراء أطوار العقول الخلقية تجلى بأحدية جم الجم وهي تمس النعوت متعلقاتها في سبحات الجلال فتعينت الحقيقة الأحمدية في مقام قربها وأدنى بمحو الغيرية وتطورت البشرية في مقام قاب قوسي الحقيقة المحمدية على غير مثال. ومن ظاهر القصة أنه خبط بجبريل وباقي المقربين ببراك من الحضرة القدسية والكمال وفي الثانية بني الخالة يحيى وعيسى عليهما السلام اللذين بينهما مشاكلة ربانية وفي الثالث يوسف عليه السلام بن يعقوب صاحب الصديقية والحسن والجمال وفي الرابعة إدريس عليه السلام الذي قال الله فيه ورفعناه مكانا عليا آية قرآنية وفي الخامسة هارون عليه السلام المعروف للأمة الإسرائيلية بمحاسن الأخلاق بينهما شرف الخصال وفي السادسة موسى عليه السلام الذي اصطفاه الله برسالاته وبكلامه وكان صاحب الفهوانية وفي السابعة إبراهيم عليه السلام متكئا على البيت المعمور قائما بكفالة الأطفال ثم رقى على جناح جبريل عليه السلام إلى سدرة المنتهى برزخية الانتهاء العلوم الخلقية ثم تدلى له رفرف الجبروت وزج به في حجب الجلال فقطع 70,000 حجاب من نور وظلمة وصبح في الأنبار اللاهوتية فدنا من ربه فكان قاب قوسين أو أدنى ورآه بعين بصره من غير كيف ولا مثال وسمع كلامه القديم المنزه عن الحروف والأصوات والجهة والأينية ما زاغ البصر ما طغى وما كذب الفؤاد ما رأى كان الله ولا شيء معه وهو الآن على ما عليه كان في الآزال فطلع ترجمان المحبة بلسان العناية ولسوف يعطيك ربك فطر الله بطن إلهية ثم رجع إلى الأكوان ودخل كرة الزمان والمكان وأهبط إلى مكة كأن لم يفارقها بحال وقال تطوره في قربه وبعده قدر لحظة وقتية وأخبر قريشا بقصة إسرائه ووروده فكذبه أهل الغواية والضلال وصدقه صديق الأكبر ففاز بمرتبتي الصحبة والصديقية ولذا كان سميره في الحضرة وخليفته على الأمة وضجيعه بعد الانتقال. اللهم صل على الفاتح. وكانت إقامته بمكة 13 سنة يبلغ الرسالة ويعرض نفسه على الوفود الحرمية وفي هذه المدة قاسى ما قاسى من أذية مشركي مكة والطوائف حتى خلبت رجلاه نزل الدم في نعله وسال ثم أذن الله له في الحجرة إلى المدينة المنورة بأنواره السنية فتلقاه أنصار الله بالمحبة والسمع والطاعة وإعلاء كلمة الله بالقتال فأقام بها 10 سنين يعلد الدين بالرفق والعنف والغزو والسرية حتى اتسع الإسلام وأذعنت ملوك فارس والروم لهيبته بلا ريب ولا إشكال ثم حج حجة الوداع وتلا في الخطبة اليوم أكملت لكم دينكم يا معشر الأمة المحمدية ثم رجع إلى المدينة وانتقل منها إلى الرفيق الأعلى الذي لم يغب عنه بل يتطور فيه بحسب مظاهر الكمال. اللهم صل على الفاتح لما أغلق والخاتم لما سبق منها. وكان صلى الله عليه وسلم أكمل الناس تحققا وتخلقا بالأخلاق الإلهية فكان خلقه القرآن ما فرطنا في الكتاب من شيء وكل شيء أحصيناه في إمام مبين من تجليات الكمال ومن سعته صلى الله عليه وسلم تفاوت الأبصار والبصائر في شهود بشريته
كما انتهت المعارف إلى حقيقة المحمدية. ولذا كان بعض الناس يراه أجمل الخلق وبعضهم يرى الجمال اللجود مقتبسا من ذاك الجمال، وبعض يراه كأن لم يره وتحجبه عن إدراك حقيقته الأنوار الجلالية. قال للصديق الأكبر رضي الله عنه: ما عرفني غير ربي قطعا لإطماع العقول عن الوصول إلى ذاك الجمال. وكان يقابل القوابل بحسب استعدادها بحكم سر القبضتين في البرية. قد علم كل أناس مشربهم سعة إلهية بعدت عن العبارة والإشارة والمقال. قال صلى الله عليه وسلم: أمرت أن أخاطب الناس على قدر عقولهم تنزلا ورحمة عمومية. ومن كمال سعته صلى الله عليه وسلم تطور بشريته بين الخلق حتى يوصف وتضرب له الأمثال. اللهم صل على الفاتح لما أغلق من التعينات العينية والخاتم لما سبق منها في علم ذي الجلال. فمن ذلك ما ورد في شمائل خلقه وخلقه من الآثار العلية السنية. فقد روي أنه أكمل الناس عقلا وأجملهم خلقا وأحسنهم خلقا وأطولهم يدا في النوال، عظيمة الهامة معتدل القامة مشرب اللون بين الحمرة والصفرة ذي جبهة نورانية، ليس بالمطهر ولا بالمكلثم، كأنما الشمس تجري في وجهه بالغدو والآصال. أدعج العينين أزج الحاجبين رجل الشعر ذو وفرة جمالية، طويل العنق كأنه جيد دمية، أو كأنما صيغ من فضة في الصفاء والاعتدال. أشعار المنكبين واسع الصدر له مسروبة شعرية لهم الكرادس، وبين كتفي خاتم النبوة قدر الزر الحجال، سبط العصب منهوس العقب سائل الأطراف مفلج الأسنان الدرية، أشنبها إذا لحق رؤيا النور يخرج من ثناياه واسع الفم فصيح المقال، وأوتي جوامع الكلم ومجموع الحكم، وعرقه كاللؤل وعرفه وزكى من الروائح المسكية، مسيح القدمين إذا مشى في الصخر أثر فيه ولا أثر لهما في الرمال، مجرد عن كثافة الحس فليس له ظل في الشمس، كذلك الذباب لا يقع على ذاته النورية، من رآه بديهة حابه ومن خالته معرفة أحبه وقدمه على النفس والأهل والمال. وكان صلى الله عليه وسلم شديد الحياء لا يثبت بصره في وجه أحد، يلاقي الناس بالبشاشة وحسن الطوية، ويكرم الداخل عليه ويؤثره بالوسادة، ويقضي حاجة الكبير والصغير من الأطفال. وكان يقول: لا عته لم مر قبله ولا بعده مثله في جميع الخصال المرضية، وكيف لا وهو المكمل وبه الكمال، وبعث خاتما ومتمما لمكارم الأخلاق في جميع الخصال. وإلى هنا انتهت بها سفينة السبح في لجج هذا البحر الذي لا ساحل له ولا أينية، وقصرت بنا خطى المقال في ميدان هذا المجال الذي وقفت دونه عقول فحول الرجال. اللهم صل على الفاتح لما أغلق من التعينات العينية والخاتم لما سبق منها في علم ذي الجلال.
اللهم إنا نحمدك حمدا يليق بجلال مجدك وبعظيم عزتك القيومية باذلين من الشكر ما يوافي أيادي مننك التي من أعظمها نسج مولد إنسان الكمال ونصلي ونسلم على سيدنا محمد الفاتح لما أغلق من المظاهر الوجودية والخاتم لما سبق منها وهو الرحمة العمومية للأولين والآخرين من غير انفصال ناصر الحق بالحق وفي قولك وما رميت إذ رميت ولكن الله رمى إشارة جلية والهادي إلى صراطك المستقيم وهو صراطك المستقيم وعلى صحابته والآل حق قدره ومقداره العظيم الذي لأجله قرنت اسمه مع اسم ذاتك العليا اللهم إنا نتوجه إليك بنور وجهك الكريم وباسمك الكبير الأعظم الذي فتحت به على كمل الرجال وبكلماتك التامات كلها وصفاتك العظيمة وآياتك القرآنية ونتوسل إليك بحرمة سيدنا محمد صلى الله عليه وسلم وبسره وببركته وبجاهه عندك يا كبير يا متعال وبشريعته وبحقيقته وبعرفانه وبقرآنه الآيات الجلية وبعبوديته وولايته ونبوته ورسالته التي انزاحت بها ظلمات دجى الضلال وبكمال إنسان بشريته وببطون غيب أحمديته وبجمال ظهور حقيقته المحمدية وبآله وصحابته وبقطب وراثته وختم ولايته ميزاب رحماتك من يد الإفضال أن تغطي أوصاف نقصنا بستر كمالاتك الرحموتية وأن تدلنا بك عليك دلالة تحفظنا بها من الزيغ والضلال وأن تجذبنا بك إليك عنا حتى لا نشهد إلا إياك جذبة قوية وأن تفني عين وجودنا في حقيقة وجودك المنزه عن الحلول والاتحاد والاتصال وأن تعشقنا وتحققنا ببقاء ديمومية جمال ذاتك العليا وأن ترضى عنا رضاء لا سخط بعده وأن تديم لنا النظر إلى وجهك الكريم في دار الكرامة والإفضال وأن تكملنا بكمال صفيك ونجيك الذي لولاه لما ظهرت هذه الأعيان الوجودية وأن تغرقنا في بحر محبته التي هي عين محبة ذاتك وصفاتك والأفعال وأن تجمع شملنا بحسبه ونسبه وأن تديم لنا في الدنيا والآخرة شهود ذاته النورية وأن تفتح علينا فتح العارفين وأن تجعلنا من خواص عبادك المقربين الهائمين في ذاك الجمال وأن تغنينا من سواك ولا تسلط علينا من لا يخافك لجهله بسطوتك القوية وأن تكفينا شماتة الأعداء وأضال الداء وخيبة الرجاء في الحال والاستقبال وأن تغطي سوء أدبنا بأستار حلمك وتمحو عظيم جرمنا بمحض عفوك حتى نكون أهلا للإجابة في كل قضية اللهم إن عطاياك وجودية وخطايانا عدمية فلا تقطع عنا الوجودية بسبب العدمية يا عظيم الإفضال اللهم إن عطاياك وجودية وخطايانا عدمية فلا تقطع عنا الوجودية بسبب العدمية يا عظيم الإفضال اللهم إن عطاياك وجودية وخطايانا عدمية فلا تقطع عنا الوجودية بسبب العدمية يا عظيم الإفضال وقد قلت ادعوني يستجب لكم وأنت تعلم سرنا وجهرنا ولا تخفى عليك خفيا اللهم أعط كل منا سؤله في الدنيا والآخرة وأمنه في تقلبات الأحوال وأمنه في تقلبات الأحوال اللهم حقق رجاءنا وأجب دعاءنا اللهم وأصلح من كان في صلاح
وصلاحه صلاح المسلمين وسدد الولاة وعطفهم على الرعية وأدم عزك وخيرك على من تسبب في نشر برود هذا المولد وأصلح له وللحاضرين جميع الأحوال واجعلنا وإياهم من خواص هذه الأمة التي جعل الله فضلها فوق أطوار العقول البشرية لما ورد أن فضلها لا باقي الأمم كفضل الله على عباده وليس فوق هذا كمال واختم لنا بحسن الخاتمة وتحفنا بخصائص القبول والمعية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين على كل حال. اللهم الفاتح لما أغلق من التعينات العينية والخاتم لما سبق منها في علم ذي الجلال. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. നമ്മുടെ ബർനാമജിൻ്റെ ആദ്യ പരിപാടി മൗലൂദ് തീർന്നു. ഇനി രണ്ടാമത്തെ പരിപാടി ഈ ത്വരീഖത്ത് സംബന്ധമായി ഷർത്തുകൾ വളരെ പ്രധാനപ്പെട്ടതാണ്. നമുക്ക് മറ്റു ത്വരീഖത്ത് പോലെ കൂടി അങ്ങനെ പിരിഞ്ഞു പോകാനുള്ളതല്ല ത്വരീഖത്ത് തിജാനിയ. ഇതിന് നിബന്ധന വളരെ വ്യക്തമായി അള്ളാഹുവിൻ്റെ റസൂല് ബഹുമാനപ്പെട്ട അഹമ്മദ് തിജാനിക്ക് പറഞ്ഞു കൊടുത്ത നിബന്ധന മാത്രമേ നമ്മളേക്കുള്ളൂ. അതുകൊണ്ട് ബഹുമാനപ്പെട്ട അലി ഉസ്താദ് ഇതിൻ്റെ ഷർത്തുകൾ വിവരിക്കും. അതോടുകൂടി ഈ മൗലൂദ് എല്ലാവരും ഓതാൻ പഠിക്കണം. കഴിഞ്ഞ പരമാവധി അറബി നോക്കി ആർക്കൊക്കെ വായിക്കണം അവരൊക്കെ ഓതണം. അവസാനം ഓതിയ ആയത്ത് നമ്മൾ പിൻപറ്റേണ്ടതാ. ഫത്തബിയൂനി എന്നെ പിൻപറ്റുക റസൂൽ പറഞ്ഞില്ലേ, ആ റസൂൽ തൻ്റെ പൂർണ്ണ സ്വഭാവമാണ് ഈ അവസാനത്തെ ഈ ഇതിൽ പറഞ്ഞത്. അതിന് മുന്നത്തിൽ റസൂൽ സ്വഭാവങ്ങൾ പറഞ്ഞു, ശേഷം പറഞ്ഞ് പൂർണ്ണമായി നമുക്ക് പിൻപറ്റാൻ പറ്റാനുള്ളതാണ്. അതിനകത്ത് എന്താണെന്ന് അറിയണ്ടേ. അതുകൊണ്ട് കഴിവിൻ്റെ പരമാവധി മൗലൂദ് കിതാബ് ഇല്ലാത്തവർക്കൊക്കെ ഞാൻ കിതാബ് തരാം. വീട്ടിൽ കൊണ്ടുപോയിട്ട് ഓരോ ഹദീസെങ്കിലും ഓരോ ദിവസം ഓതി അത് അള്ളാഹിൻ്റെ അതിൽ പറയുന്നു ഖദർ അള്ളമു അള്ളാഹു ഖദർ അള്ളമ ഹാദൽ മൗലിദി. ഈ മൗലിദിനെ അള്ള ബഹുമാനിച്ച. അതുകൊണ്ട് നമ്മളും താലീമുമായി അള്ളമല്ലേ, അള്ള ബഹുമാനിച്ച് നമ്മളും ബഹുമാനിക്കണം. അതുകൊണ്ട് ഈ മൗലൂദിൻ്റെ അസിൽ എന്താണെന്ന് ചോദിച്ചാൽ ഷങ്കീദ് റളിയല്ലാഹുവിന് അള്ളാഹുവിൻ്റെ വന്ന് കിട്ടിയ ഇൽമുകളാണ്. മറ്റു മൗലൂദ് പോലല്ല ഇത്. ആദം നബി അലൈഹി സ്വലാം മുതൽ റസൂലുള്ളാഹിന്റെ വഫാത്ത് വരെ ഇതിൽ വിശദീകരിക്കുന്നുണ്ട്. അതുകൊണ്ട് ഈ മൗലൂദ് ഇവിടെ പരിഗണിക്കണം. ഇത് വളരെ പ്രധാനപ്പെട്ടതാണ്. വീട്ടിൽ വെച്ച് ഓരോ വരിയും ഓരോ പാളിയെങ്കിലും എന്തായാലും പറയാൻ എനിക്കറിയില്ല, ഏതായിരുന്നാലും ഓതി ഉണ്ടാക്കണം. നമ്മൾ എക്സ്പീരിയൻസ് ആക്കിയിട്ട് അതിൽ പറയുന്ന റസൂലുള്ളാഹിന്റെ സ്വഭാവങ്ങൾ നമ്മുടെ ജീവിതത്തിൽ പകർത്തണം. അപ്പോഴാണ് ഫത്തബിയൂനി എന്ന് ഖുർആൻ പറഞ്ഞെത്തുക. ഇൻഷാ അല്ലാഹ് ഇതിൻ്റെ ഈ ത്വരീഖത്തിൻ്റെ നിബന്ധന വിശദീകരിക്കാൻ വേണ്ടി അജുസ്താദിനെ ക്ഷണിക്കുന്നു. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അത്വരീഖത്തു തിജാനിയ മുഹമ്മദിയയുടെ അഹ്ലകാരായ നമ്മളെല്ലാവരും ശ്രദ്ധിക്കേണ്ടുന്ന കാര്യങ്ങളാണ് ശുറൂത്തുൽ വിർദ് ഫി ത്വരീഖത്തി തിജാനിയ. ഇതിൻ്റെ നിബന്ധനകൾ
അഹലുകാർ വളരെയധികം ശ്രദ്ധിക്കണം. കാരണം ഏതെങ്കിലും നിലക്ക് അറിഞ്ഞോ അറിയാതെയോ, അറിയാത്ത പ്രശ്നം വരില്ല. കാരണം ത്വരീഖത്ത് സ്വീകരിക്കാൻ വേണ്ടി വരുന്ന സമയത്ത് മുഖദ്ദമീങ്ങൾ വരുന്ന ആൾക്ക് ഷർത്തുകൾ നിർബന്ധമായും പറഞ്ഞു കൊടുത്ത് മനസ്സിലാക്കി ത്വരീഖത്തിൻ്റെ അമലുകൾ, ഫറളായ അമലുകൾ അടക്കം പറഞ്ഞു കൊടുത്ത് ബോധ്യപ്പെടുത്തി അതിന് ആ വ്യക്തിക്ക് സമയം ഉണ്ടാവോ ഇല്ലേ എന്ന് ത്വരീഖത്ത് കൊടുക്കാവും. ത്വരീഖത്ത് വാങ്ങിച്ചു കഴിഞ്ഞതിന് ശേഷം അശ്രദ്ധ കൊണ്ടോ കരുതി കൂട്ടിയോ നിർബന്ധമായ അമലുകൾ ചെയ്യാതിരുന്നാൽ ആ വ്യക്തികൾക്ക് വലിയ ആഫത്ത് മുസീബത്തുകൾ സംഭവിക്കും. അതുകൊണ്ട് എൻ്റെ സഹോദരങ്ങൾ, ഞാനടക്കമുള്ള എല്ലാവരും, ഷെയ്ഖുനാ മൂസ റളിയല്ലാഹു തആല അൻഹു എപ്പോഴും പറയാറുള്ള കാര്യമാണ് ശുറൂത്തുകൾ ശ്രദ്ധിക്കണേ എന്നുള്ളത്. വയുഷ്തറത്തു ഫി താലിബി സലാസ ഷുറൂത്താണ്. 3 ഷർത്തുകൾ ഈ ത്വരീഖത്ത് സ്വീകരിക്കാൻ വേണ്ടി വരുന്ന ആൾ ശ്രദ്ധിക്കണം. മത്താ ഫഖദ വാഹിദും മിൻഹ, അതിൽ നിന്ന് ഈ 3 എണ്ണത്തിൽ നിന്ന് ഒന്ന് പോയി കഴിഞ്ഞാൽ സയ്യിദന അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹുവിൻ്റെയും ആ വ്യക്തിയുടെയും ഇടയിലുള്ള ബന്ധം മുറിഞ്ഞു. ഇതൊരു നെറ്റ്വർക്കാണ്. അതായത് ഉദാഹരണത്തിന് ഇവിടെയുള്ള മുഖദ്ദമ, ഇത് നമ്മളെ മൊയ്തീൻകുട്ടി അൻവരി ഷെയ്ഖുന തഖ്ദീം കൊടുത്ത ആളാണ് മദീനത്ത് വെച്ചിട്ട്, അല്ലേ? ഷെയ്ഖുനാനെ കാണാൻ വേണ്ടി ചെന്നപ്പോൾ ഏതെങ്കിലും ഒരു വ്യക്തി അൻവരി ഉസ്താദിൻ്റെ അടുത്തുനിന്ന് ബയ്യത്ത് വാങ്ങാൻ വേണ്ടി വന്നാൽ അൻവരി ഉസ്താദ് ത്വരീഖത്തിൻ്റെ ഷർത്തുകൾ മാത്രമല്ല ത്വരീഖത്തിൻ്റെ ഫറളായ അമലുകളും അതിൻ്റെ അദബുകളും പറഞ്ഞു കൊടുക്കണം. എന്നിട്ട് ആ വ്യക്തിക്ക് ചിന്തിക്കാനുള്ള സമയം കൊടുക്കണം. കാരണം നമ്മുടെ ത്വരീഖത്ത് മറ്റുള്ള ത്വരീഖത്തുകളെ പോലെ അല്ല. നമ്മുടെ ത്വരീഖത്ത് തർബിയത്തിൻ്റെ ത്വരീഖത്താണ്. ഉദാഹരണത്തിന് ഇന്നല്ലദീന യുബായിഊനക ഇന്നമാ യുബായിഊനല്ലാഹ യദുല്ലാഹി ഫൗക അയ്ദിഹിം. നമ്മുടെ ത്വരീഖത്തിൻ്റെ കണക്കതാണ്. മൊയ്തീൻകുട്ടി അൻവരി ഉസ്താദ് ത്വരീഖത്ത് തരുന്ന സമയത്ത് മൊയ്തീൻകുട്ടി അൻവരി ഉസ്താദിന് ആര് ത്വരീഖത്ത് തഖ്ദീമിനുള്ള അനുമതി കൊടുത്തോ ആ ഷെയ്ഖിൻ്റെ കൈ ഉണ്ടാവും ആ സമയത്ത് ആരുടെ കൈയിൻ്റെ മേലെ? അൻവരി ഉസ്താദിൻ്റെ കൈയിൻ്റെ മേലെ. അതങ്ങോട്ട് അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹു റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്തും. ഇതൊരു നെറ്റ്വർക്കാണ്. അപ്പോൾ ഈ ഷർത്തുകളിൽ നിന്ന് ഏതെങ്കിലും ഒരു ഷർത്ത് കരുതിക്കൂട്ടിയോ അശ്രദ്ധ കൊണ്ടോ സംഭവിച്ചു പോയാൽ ത്വരീഖത്തുമായിട്ടുള്ള ബന്ധം മുറിയും. ഈ ഷർത്തുകൾ മാറ്റം വരുത്താൻ അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനോ ഖിയാമത്ത് നാൾ വരെ ഉണ്ടാകുന്ന ഏതെങ്കിലും മുഖദ്ദമനോ ഖലീഫക്കോ മുരീദിനോ സാധ്യമല്ല മാറ്റം വരുത്താൻ. അതാണ് നമ്മുടെ ത്വരീഖത്തിനുള്ള ഏറ്റവും വലിയ പവർ. എന്താണ്? റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ സയ്യിദന അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹുവിന് പറഞ്ഞു കൊടുത്ത് ആ വിറുതുകളിൽ മാറ്റം വരുത്താൻ ഖലീഫമാർക്കോ മശായിഖന്മാർക്കോ മുഖദ്ദിമീങ്ങൾക്കോ പറ്റൂല. ഖിയാമത്ത് നാൾ വരെ ആ പറഞ്ഞു കൊടുത്ത ലഫ്ള് അതേപോലെ നിലനിൽക്കുകയാണ്. അതാർക്കും മാറ്റം വരുത്താൻ പറ്റൂല. അതാണ് നമ്മുടെ ത്വരീഖത്തിനുള്ള പവർ. നമ്മുടെ ത്വരീഖത്ത് തർബിയത്തിൻ്റെ ത്വരീഖത്താണ്. അതായത് തർബിയത്തിൻ്റെ ഈ അഹ്ലുകാരെ, തിജാനിയ ത്വരീഖത്തിൻ്റെ അഹ്ലുകാരെ ആത്മീയമായിട്ട് സംസ്കരിച്ചു കൊണ്ടുവരിക. ഇതാണ് നമ്മുടെ ത്വരീഖത്തിൻ്റെ ലക്ഷ്യം. നമുക്ക് തബറുക്കിൻ്റെ ത്വരീഖത്തല്ല. അതായത് ഉദാഹരണം സലാത്തുൽ ഫാത്തിഹിന് ഇജാസത്ത് തിജാനിയ ത്വരീഖത്തിൻ്റെ അഹ്ലുകാർ അല്ലാത്തവരിൽ നിന്നും കിട്ടും. പക്ഷെ അതെന്താണ്? അത് തബറുക്കിൻ്റെ ഇജാസത്തായിരിക്കും. അങ്ങനെ ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ ചിലപ്പോൾ എന്തുണ്ടാവും? ദുന്യവിയായ നേട്ടം ഉണ്ടാവും. ആലിമീങ്ങളാണെങ്കിൽ അവരുടെ ഇൽമിൽ ബർക്കത്തുണ്ടാവും. സ്വലാത്ത് ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ എന്തുണ്ടാവും? ഈ ഇജാസത്ത്, ആ വ്യക്തിയുടെ ഇജാസത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളിലേക്ക് ചെന്ന് മുട്ടുന്നതാണെങ്കിൽ, ഉദാഹരണത്തിന് പറയണമെങ്കിൽ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ആ വ്യക്തി വഫാത്ത് മരണപ്പെടുന്ന സമയത്ത് അവിടെ ഉണ്ടാവും. പക്ഷേ നമ്മുടെ ലക്ഷ്യം അതല്ല. നമ്മുടെ ലക്ഷ്യം എന്താണ്? അഹ്മദ് തിജാനി തങ്ങൾക്ക് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ഈ ത്വരീഖത്ത് കൊടുക്കുമ്പോൾ ഉണ്ടായ ലക്ഷ്യം എന്താണ്? അഹ്മദ് തിജാനി തങ്ങൾ റളിയല്ലാഹു തആല അൻഹുവിൻ്റെ
അവിടുത്തെ ശിഷ്യന്മാർക്ക് അള്ളാഹുവിനെ മനസ്സിലാക്കി കൊടുക്കുക, അള്ളാഹുവിനെ കാണിച്ചു കൊടുക്കുക. ഇതാണ് നമ്മുടെ തരീഖത്തിന് കൊണ്ടുള്ള ലക്ഷ്യം. അതല്ല ദുന്യവിയായ ലക്ഷ്യങ്ങളൊന്നുമല്ല. എന്തെങ്കിലുമൊക്കെ തട്ടുമുട്ടലില്ലാതെ 3 നേരമൊക്കെ ഭക്ഷണം കഴിച്ചിട്ടൊക്കെ പോകാം. വലിയ പോറും പത്രാസൊന്നും തിജാനി തരീഖത്തിൻ്റെ അഹലുകാർക്ക് ഉണ്ടാവില്ല. ഉണ്ടാവും, അത് അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല കണക്കാക്കിയ ആളുകൾക്ക് ഉണ്ടാവും. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്താണ്, ഈ തരീഖത്തിൽപ്പെട്ട ഒരാൾ കോടീശ്വരനാവണം എന്ന് അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല അസ്ലിയായ ഖലായിൽ കണക്കാക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ ആ വ്യക്തി ഇതിൽ വരുന്നതോടുകൂടെ എന്താവും, അദ്ദേഹം കോടീശ്വരനാവും. ഇതൊരു സബബായിരിക്കും. പക്ഷെ എന്തായിരിക്കും അതിന് കാരണം? എന്തായിരിക്കും? അദ്ദേഹത്തിൻ്റെ ധനം ഈ ത്വരീഖത്തിന് വേണ്ടി ചെലവഴിക്കാനായിരിക്കും. നേരെ മറിച്ച് ത്വരീഖത്തിൽ കൂടാൻ വരുന്ന ഒരു വ്യക്തി ചിലപ്പോൾ കോടീശ്വരനായിരിക്കും, പക്ഷെ ത്വരീഖത്തിൽ ധനം ചെലവാക്കാനുള്ള തൗഫീഖ് ആ വ്യക്തിക്ക് ഉണ്ടാവില്ല. ഇങ്ങനെ 2 കാരണം ഉണ്ടാവും. ചിലപ്പോൾ കോടീശ്വരനായ ഒരു വ്യക്തി ത്വരീഖത്ത് സ്വീകരിക്കാൻ വേണ്ടി വരും ഇതിനെ കേട്ടെറിഞ്ഞിട്ട്. പക്ഷെ എന്തുണ്ടാവും, അദ്ദേഹം ത്വരീഖത്തിൻ്റെ ഷർത്തുകളും മതബുകളും ഒക്കെ പാലിച്ചിട്ട് പോവുകയാണെങ്കിലും അദ്ദേഹത്തിൻ്റെ ആ ധനം ഇതിൽ ചെലവഴിക്കാനുള്ള തൗഫീഖ് ഉണ്ടാവില്ല. അതിന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വേറെ ആൾക്കാരെ കണക്കാക്കിയിട്ടുണ്ടാവും. അവർ വരും, ബൈഅത്ത് ചെയ്യും, അവരിതിൽ ചെലവാക്കും ചെയ്യും. എന്നതുപോലെ നമ്മുടെ തരീഖത്ത് വളരെയധികം ശ്രദ്ധിക്കണം ഷർത്തുകൾ. ഉദാഹരണത്തിന് അവ്വലൻ ഇൽത്തിസാമുഹു ബിഅദമി തർക്കിഹാ അത്തർക്കിൽ കുല്ലി ബഅദ അഖ്ദിഹാ മിനശ് ശൈഖി ഔ മിമ്മൻ ഖദ്ദമഹു ശൈഖ്. അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹുവിൽ നിന്നോ അവിടുത്തെ അസഹാബുക അസഹാബി തലാമീദുക തലാമീദി ഫുഖറാവുക ഫുഖറായി ഈ ആളുകളിൽ നിന്നോ ബൈഅത്ത് സ്വീകരിച്ച ആൾ ഇത് വാങ്ങുന്നതിൻ്റെ ശേഷം മുഴുവനായിട്ട് ഉപേക്ഷിക്കുക. 1 ദിവസമോ 2 ദിവസമോ 3 ദിവസമോ ഉപേക്ഷിച്ചു എന്നല്ല, കുറച്ച് കാലം ഉപേക്ഷിച്ച് കഴിഞ്ഞാൽ ത്വരീഖത്തിൻ്റെ അഹ്ലുകാർ പറയുന്നത് 40 ദിവസം പറ്റ ഉപേക്ഷിച്ച് കഴിഞ്ഞാൽ അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹും അദ്ദേഹം തമ്മിലുള്ള ബന്ധം മുറിഞ്ഞു. ഈ 40 ദിവസത്തിൻ്റെ ഇടക്ക് ഹദ്ദാത്ത് നടന്നുകൊണ്ടിരുന്ന ഹദ്ദാത്ത് റാത്തിബ് നിന്നു എന്നതുകൊണ്ട് ജാബിർ ബാക്കവിക്കോ അല്ലെങ്കിൽ ആ അഹ്ലുകാർക്കോ ഒരു കുഴപ്പമുണ്ടാവില്ല. എന്തുകൊണ്ട്? അത് നമ്മളെ കിതാബിൽ പറയേണ്ടത് വേറെ. ഉദാഹരണത്തിന് ഇപ്പോൾ കേരളത്തിൽ അറിയപ്പെടുന്ന ത്വരീഖത്താണ് ഖാദിരിയ ത്വരീഖത്ത്. ഖാദിരിയ ത്വരീഖത്തിൻ്റെ ഒരാൾ തിജാനിയ ത്വരീഖത്ത് സ്വീകരിച്ച് കഴിഞ്ഞു എന്നതുകൊണ്ട് അദ്ദേഹത്തിന് ഒരു ആഫത്തും ഒരു മുസീബത്തും സംഭവിക്കില്ല. അദ്ദേഹം എന്താണ്, നിർഭയനാണ്. കാരണം അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹുവിന് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ നിർഭയത്വം കൊടുത്തിട്ടുണ്ട്. ഷാദുലിയ ത്വരീഖത്തിൻ്റെ എണ്ണപ്പെട്ട ഖലീഫമാരിൽ മശായിഖുമാരിൽ ഒരാളായിരുന്നു ആര്? അഹ്മദ് തിജാനി തങ്ങൾ റളിയല്ലാഹു തആല അൻഹു. റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ഉണർച്ചയിൽ കാണുന്നത് വരെ. എന്നിട്ട് അവിടേക്ക് എന്തോ ആഫത്ത് സംഭവിച്ചു പോയോ? ഇന്ന് ലോകത്തിൽ 35 40 കോടിയോളം അല്ലേ, 40 കോടിയോളം അഹ്ലുകാരുള്ള മെമ്പർമാരുള്ള തരീഖത്താണ് ഏത്? തിജാനിയ തരീഖത്ത്. അഹ്മദ് തിജാനി തങ്ങൾക്ക് എന്തെങ്കിലും സംഭവിച്ചോ? ഈ ഉദാഹരണത്തിന് ഞാൻ പറഞ്ഞുതരാം. ഞാൻ വലുത് പറഞ്ഞില്ല, എൻ്റെ ജീവിതം പറഞ്ഞുതരാം. വാപ്പാൻ്റെ ഖബറിന് ഒരു ഫാത്തിഹ ഓതുക, ദ്വാരന്നോളി. വാപ്പാൻ്റെ അടുത്ത് നമുക്കൊന്നും വേണ്ട, നമുക്ക് ആട് കൊടുക്കാണ്ടോ ചോദിച്ചാൽ ഞാൻ എപ്പോഴും പറഞ്ഞതാണ്. ഞാൻ പറഞ്ഞത് തന്നെയാണ് ആചാര്യോട്. ഇതവിടെ വാപ്പാൻ്റെ പേർക്ക് ഒരു ഫാത്തിഹ നമ്മൾ അങ്ങോട്ട് കൊടുക്കുക, നമുക്കൊന്നും ഇങ്ങോട്ട് വേണ്ട. എന്തുകൊണ്ട്? ഞാൻ ത്വരീഖത്തിൻ്റെ ഉറച്ച മെമ്പർ കാരനാണെങ്കിൽ, ഞാൻ ത്വരീഖത്തിൻ്റെ അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല എന്ന് പറഞ്ഞ് ഷറത്തുകളും അദബുകളും പാലിച്ചുകൊണ്ട് മുന്നോട്ട് പോകുന്ന ആളാണ് എങ്കിൽ എൻ്റെ വാപ്പ, എൻ്റെ ഉമ്മ, എൻ്റെ ഭാര്യ, എൻ്റെ മക്കൾ, ഭാര്യയുടെ മാതാപിതാക്കളടക്കം അവർ അഹ്ലുസുന്നത്ത് വൽ ജമാഅത്തിൻ്റെ ആശയം അനുസരിച്ച് ജീവിക്കുന്നവരും അള്ളാഹുവിൻ്റെ ഔലിയാക്കന്മാരെ എതിർക്കാത്തവരും ദേഷ്യം വെക്കാത്തവരും ആണെങ്കിൽ അവരുടെ കാര്യം ആരേറ്റു? അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല ഏറ്റു. പിന്നെ ഞാനെന്തിനാ എൻ്റെ വാപ്പാൻ്റെ കാര്യത്തിൽ ബേജാറാവണു? ഞാൻ എൻ്റെ വാപ്പാൻ്റെ കാര്യത്തിൽ ഞാനെന്തിനാ ബേജാറാവണു? ഞാൻ അവരോട് പറഞ്ഞത് അങ്ങനെ തന്നെ പറഞ്ഞത്. വാപ്പാൻ്റെ വണ്ടി നിർത്തി നമുക്കൊരു ഫാത്തിഹ ഓതുക, ധരിമ്യങ്ങൾ ദ്വയർക്കുക, നമുക്ക് പോരുക. ഇത്ര ഞാൻ പറഞ്ഞത്. ഇത് മനസ്സിലാക്കണം. ആലിമീങ്ങൾ തരീഖത്തിൻ്റെ കിതാബുകൾ നോക്കിയിട്ട്, ഇപ്പോൾ ബഷീർ ഫൈസി ഇങ്ങനെയുള്ള ആളുകളൊക്കെ എന്തുണ്ട്, കിതാബ് മുതാലഹയുള്ള അനുമതി ഉള്ളവരാണ്. ഇത് നോക്കിയിട്ട് അറിയാത്തവർക്ക് പറഞ്ഞു കൊടുക്കണം. മറച്ചു വെച്ചാൽ അതിനുള്ള സമാധാനം നാളെ നിങ്ങളോട് അഹമ്മദ് ചന്ദ്രങ്ങളോട് പറയേണ്ടി വരും, ഉറപ്പായിട്ടും പറയേണ്ടി വരും. കാരണം നിങ്ങൾക്ക് എന്തുണ്ട്, കിതാബ് നോക്കാനുള്ള മുതാലഹത്ത് ശേഖുനെ തന്നില്ലേ? നിങ്ങളെ സനദിലില്ലേ? ഇല്ലേ? മുസ്തഫ ദാരിമിയുടെ സനദിലില്ലേ? ജാബിർ ബാക്കയുടെ സനദിലില്ലേ? ഉണ്ട്. അപ്പോൾ അത് മറച്ചു വെച്ച് കഴിഞ്ഞാൽ നാളെ നിങ്ങളോട് ചോദ്യം ചെയ്യപ്പെടും. കാരണം നിങ്ങൾക്ക് തന്ന സനത് എന്താണ്? അത് ഉടമ്പടിയാണ്.
അപ്പം ഷറത്തുകൾ വിട്ടുകൊണ്ട് ആരെങ്കിലും മുന്നോട്ട് പോയി കഴിഞ്ഞാൽ തിജാനിയ ത്വരീഖത്ത് കൊണ്ട് ഒരു കാര്യം ഉണ്ടാവില്ല. നല്ല സ്വാദുള്ള ബിരിയാണി കഴിക്കുമ്പോൾ അതിൻ്റെ ടേസ്റ്റ് കിട്ടുമല്ലോ എന്നതുപോലെയാണ് ഇതിൻ്റെ ടേസ്റ്റ് കിട്ടണം എന്നുണ്ടെങ്കിൽ, ഇതിൻ്റെ ലദ്ദത്ത് അനുഭവിക്കണം എന്നുണ്ടെങ്കിൽ ഇതിൻ്റെ ഷറത്തുകളും അദബുകളും പാലിച്ച് മുന്നോട്ട് പോയാൽ തന്നെ കിട്ടുള്ളൂ. കിട്ടൂല. ഞാനിനി ഉദാഹരണത്തിന് വേറെ ഒന്നുകൂടി കാണിച്ചു തരാം. ബാങ്ക് കൊടുക്കാനായി ഒരു 5 മിനിറ്റ് ഷെയ്ഖ് മൂസ റളിയല്ലാഹുവിനെ സംബന്ധിച്ച് ബഹുമാനപ്പെട്ട ജാബിർ ബാക്കവി സംസാരിക്കും. അദ്ദേഹത്തിനെ ക്ഷണിക്കുന്നു. വറഹ്മത്തുള്ളാഹി. വലിയൊരു പ്രസംഗത്തിന് എണീറ്റതല്ല, കുറേ നേരം ഇരുന്നപ്പോൾ അതിൻ്റെ ഒരു ബുദ്ധിമുട്ടിന് എഴുന്നേറ്റ് നിന്നു എന്നേ ഉള്ളൂ. ബഹുമാനപ്പെട്ട ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെ കുറിച്ച് ഇപ്പോൾ കഴിഞ്ഞ അലി ഉസ്താദ് പറഞ്ഞ ആ വാക്കുകളിൽ എല്ലാം ഉണ്ട്. നമ്മൾ മൗലിദിൽ ഓതി യഖൂലു നാഇതുഹു ലം അറ ഖബ്ലഹു ലം അറ മിസ്ലഹു മിൻ ഖബ്ലു വലാ ബഅദ് എന്ന് തന്നെയാണ് ആ ലഫ്ള് എന്നാണ് എൻ്റെ ഓർമ്മ. റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കുറിച്ച് ഒരാൾ വർണ്ണിക്കുകയാണെങ്കിൽ അയാൾക്ക് പറയാനുള്ളത് അവിടുത്തെ പോലെ ഒരാളെ മുമ്പോ പിമ്പോ ഞാൻ കണ്ടിട്ടില്ല എന്ന് പറയേണ്ടി വരുമെന്ന്. അലി ഉസ്താദ് നേരത്തെ പ്രസംഗത്തിൽ അത് പറഞ്ഞു. ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെ പോലെ ഒരാളെ മുമ്പോ ഇനി ശേഷമോ കാണൂല എന്ന് അദ്ദേഹം പറഞ്ഞല്ലോ. ഒരുപാട് ഔലിയാക്കളുമായി വളരെ അടുത്ത ബന്ധം, നിരന്തര ബന്ധങ്ങളുണ്ടായിരുന്ന, അത് വളരെ ചെറുപ്രായം മുതൽ ഈ ഒരു കാലഘട്ടം ഒരു 2-3 വർഷം മുമ്പ് വരെയുള്ള ആ സമയം വരെ എല്ലാ ഔലിയാക്കളുമായി നിരന്തരം ബന്ധപ്പെട്ടിരുന്ന ഒരു വ്യക്തി പറയുകയാണ്, ഞാനിപ്പോൾ കണ്ട എൻ്റെ ഷെയ്ഖിനേക്കാൾ, അഥവാ ഷെയ്ഖ് മൂസ റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനേക്കാൾ, അല്ലെങ്കിൽ അതുപോലെ ഒരാളെ ഞാൻ ഇതുവരെ ഇത്രയും എൻ്റെ ഈ ഒരു ജീവിത കാലയളവിൽ ഒരാളെയും ഞാൻ കണ്ടിട്ടില്ല, ഇനി അങ്ങോട്ട് കാണാനുള്ള സാധ്യതയും ഞാൻ കാണുന്നില്ല. ഇത് തന്നെയാണ് ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെ കുറിച്ച് അവിടുത്തെ അറിഞ്ഞവർ, അവിടുത്തെ കണ്ടവർ, അവിടുത്തെയുമായി ഒരല്പസമയമെങ്കിലും സമയം ചിലവഴിച്ചവർക്കൊക്കെ പറയാനുള്ളത് അത് തന്നെയാണ്. ആ ഒരു സ്വഭാവ സവിശേഷതകളും അവിടുത്തെ ആത്മീയമായ ദറജകൾ എന്താണ് ഏതാണ് എന്നൊന്നും പറയാനുള്ള അറിവോ അല്ലെങ്കിൽ അർഹതയോ ഒന്നും നമുക്കില്ല. മുമ്പ് പറഞ്ഞിരുന്നു, മഹാനായ റിഫായി ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനോട് ചോദിച്ചൊരു ചോദ്യത്തെക്കുറിച്ച് പറഞ്ഞിരുന്നല്ലോ. അവർ തൻ്റെ മുരീദാക്കന്മാരോട് ചോദിക്കുന്നുണ്ട്, എൻ്റെ അടുത്ത് നിന്ന് നിങ്ങൾ വല്ല അപാകതകളും കണ്ടിട്ടുണ്ടോ, എൻ്റെ അടുത്ത് എന്തെങ്കിലും കുറവുകളുണ്ടോ, എൻ്റെ അടുത്ത് എന്തെങ്കിലും ന്യൂനതകൾ നിങ്ങൾ കണ്ടിട്ടുണ്ടോ എന്ന് ചോദിക്കുമ്പോൾ ആ കൂട്ടത്തിൽ പ്രധാനപ്പെട്ട ഉമർ എന്ന് പറയുന്ന ഒരു മുരീദ് എഴുന്നേറ്റെന്ന് പറയുന്നുണ്ട്, ഞാനൊരു ന്യൂനത നിങ്ങളിൽ കണ്ടിട്ടുണ്ട്, നിങ്ങളിൽ വലിയൊരു കുറവ് ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട് എന്ന്. അപ്പോൾ സദസ്സെല്ലാം വളരെ ആകാംക്ഷയോടെ കാത്തിരിക്കുകയാണ്, ഇത്രയും വലിയ മഹാനായ ഒരു ഷെയ്ഖിൻ്റെ എന്ത് കുറവാണ് ഇദ്ദേഹത്തിന് പറയാനുള്ളത് എന്ന്. ആ മനുഷ്യൻ പറയുന്നത്, ആ മുരീദ് പറയുന്നത്, ഞങ്ങളായി പോയല്ലോ അങ്ങയുടെ മുരീദുകൾ എന്നതാണ് അങ്ങയുടെ കുറവ്. നിങ്ങളുടെ സ്ഥാനവും നിങ്ങളുടെ മഹത്വമൊക്കെ വെച്ച് നോക്കുമ്പോൾ ഞങ്ങളൊന്നുമല്ല നിങ്ങളുടെ മുരീദുകളാവേണ്ടിയിരുന്നത്, പക്ഷേ ഞങ്ങളായി പോയി അങ്ങയുടെ മുരീദുകൾ. അത് നിങ്ങളെ സംബന്ധിച്ചിടത്തോളം വലിയ കുറവാണ്. ഇത് തന്നെയാണ് ഇവിടെ ഇരിക്കുമ്പോൾ വലിയ ഒരു റാഹത്ത് അനുഭവപ്പെടുന്ന ഈ സദസ്സിലിരിക്കുമ്പോൾ തോന്നുന്നത്, നമ്മളൊന്നുമല്ല അവിടുത്തെ അറിയേണ്ടിയിരുന്നതും കാണേണ്ടിയിരുന്നതും എന്ന് പലപ്പോഴും തോന്നിയിട്ടുണ്ട്. പല ഷെയ്ഖുനയുടെ പല മുരീദുമാരും പറയുന്നതും കേട്ടിട്ടുണ്ട്, ഞാനൊന്നുമല്ല അവിടുത്തെ പോയി കാണേണ്ടത്. ഒരുപാട് തവണ ഷെയ്ഖുനാനെ കാണാൻ തൗഫീഖ് കിട്ടിയ ഒരു മനുഷ്യനാണ് അദ്ദേഹം. പലപ്പോഴും എന്നോട് പറഞ്ഞിട്ടുണ്ട്, ഞാനൊന്നുമല്ല അവിടുത്തെ പോയി കാണേണ്ടത്. നമ്മുടെ കേരളത്തിൽ തന്നെ ഒരുപാട് നല്ല മനുഷ്യന്മാരുണ്ട്, നല്ല ഇഖ്വാനിങ്ങളുണ്ട്, അവരൊക്കെയായിരുന്നു എനിക്ക് പകരം ആ ഷെയ്ഖ് തങ്ങളെ കണ്ടിരുന്നെങ്കിൽ എന്ന് ഞാൻ പലപ്പോഴും ആഗ്രഹിച്ചിട്ടുണ്ട് എന്ന് അദ്ദേഹത്തിൻ്റെ ഒരു അനുഭവം അല്ലെങ്കിൽ അദ്ദേഹത്തിൻ്റെ ഒരു ആശങ്കയായി പറയാറുണ്ട്, പങ്കുവെക്കാറുണ്ട്. അപ്പോൾ ഇങ്ങനെയൊക്കെയാണ്. ഇനി ഇതിലപ്പുറത്തേക്ക് എന്ത് പറയണം എന്നൊന്നും എനിക്കറിയുന്നില്ല. നമ്മുടെ വലിയ ഭാഗ്യമാണ്, വലിയ നിഅമത്താണ് ആ ഒരു വാപ്പാനെ നമുക്ക് കിട്ടിയത്. നമ്മുടെ റൂഹിൻ്റെ പിതാവായി ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെ നമുക്ക് കിട്ടി എന്ന് പറഞ്ഞാൽ അത് വലിയ വലിയ നിഅമത്താണ്. അതിന് പകരം വെക്കാൻ നമുക്കിനി ഒന്നും, ഇനി അതിനേക്കാൾ അപ്പുറത്തൊന്ന് കിട്ടാനുണ്ട് എന്ന് പ്രതീക്ഷയില്ല. അത്രക്കുണ്ട് അത്.
ഇപ്പോൾ നേരത്തെ പറഞ്ഞല്ലോ, അവിടുന്ന് നമ്മളെ കാണുമ്പോൾ, അതും ആ മൗലിദ് കിതാബിലുണ്ട്, റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ വിശേഷണമായിട്ട് ആരെങ്കിലും കടന്നു വരുമ്പോൾ മറ്റുള്ളവരെ തിരഞ്ഞെടുക്കുകയും അവിടുത്തെ വിസാദത്ത് തലയിണ കൊടുക്കുന്ന ഒരു സന്ദർഭമൊക്കെ, അതേ അവസ്ഥ അത് ഞാനങ്ങനെ ആലോചിക്കുമ്പോൾ എനിക്ക് പെട്ടെന്ന് ഓർമ്മ വന്നത് ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിൻ്റെ അടുത്തായിരിക്കുമ്പോൾ ചിലപ്പോൾ പല ആളുകളും താഴെ ഇരിക്കുന്നുണ്ടാവും. അപ്പോൾ അവരെ കൂടി എഴുന്നേൽപ്പിച്ച് ഇങ്ങോട്ട് അടുത്തിരുത്തും. അപ്പോൾ ഷെയ്ഖ് തങ്ങളുടെ തലയിണ അവരുടെ അടുത്തേക്ക് വെച്ച് കൊടുക്കുന്ന, ഇങ്ങനെയൊക്കെയാണ് അവിടുന്നുള്ളത്. അപ്പോൾ നമ്മൾ അങ്ങോട്ട് കയറി ചെല്ലുമ്പോൾ അലിഷാബ് പറഞ്ഞല്ലോ, പലപ്പോഴും ചിലപ്പോൾ എഴുന്നേറ്റ് നിൽക്കുമെന്ന്. നമ്മൾ തന്നെ സ്വയം നമ്മളോടൊക്കെ ഒരു പുച്ഛം തോന്നുന്ന അവസ്ഥയാണ് ആ സമയത്ത് ഉണ്ടാവുന്നത്. നമ്മളോടൊക്കെ എന്തിനാണ് ഇങ്ങനെ കാണിക്കുന്നത് എന്ന്. അപ്പോൾ റഊഫുൻ റഹീമുൻ എന്ന് പറഞ്ഞ ആ വിശേഷണം ഏറ്റവും അർഹമായ രൂപത്തിൽ വളരെ കൃത്യമായി നമ്മുടെ ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെ കുറിച്ച് നമുക്ക് പറയാനാകും. അത് നല്ല ഉറച്ച ബോധ്യത്തോടെ, സന്തോഷത്തോടെ, തെല്ലൊരു അഹങ്കാരത്തോടെ തന്നെ പറയാം, എനിക്കെൻ്റെ ഷെയ്ഖ് മതിയായവനാണ്, അവിടെയുണ്ട് എൻ്റെ എല്ലാം. ഈ ഒരു ബോധ്യത്തിലേക്ക് നമ്മൾ വളരുമ്പോൾ നേരത്തെ പറഞ്ഞ ഫതഹുകളും അല്ലെങ്കിൽ നേരത്തെ പറഞ്ഞ നമ്മുടെയൊക്കെ ആശങ്കകളും നമ്മളെവിടെയും എത്തിയിട്ടില്ല, അല്ലെങ്കിൽ നമ്മളൊക്കെ പലപ്പോഴും നിന്നുപോയിട്ടുണ്ട്, എൻഡിലാണ് എന്നൊക്കെ പറഞ്ഞതിൻ്റെ ഒരു പരിഹാരം എനിക്കിപ്പോൾ ഈ ഒരു സംസാരം കൂടി കേട്ടപ്പോൾ എനിക്ക് തോന്നിയത്, നമ്മുടെയൊക്കെ നീയത്തൊന്നുകൂടി നന്നാക്കി ആദ്യം മുതൽ തുടങ്ങലായിരിക്കും നല്ലത് എന്ന് തോന്നിപ്പോകുന്നുണ്ട്. കാരണം നമ്മളൊക്കെ പലരും ഞാനടക്കമുള്ളവരൊക്കെ ത്വരീഖിലേക്ക് വന്നത് പല കാരണങ്ങൾ കൊണ്ടാവാം, പലതിലൂടെയുമാകാം. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ്, അതിൻ്റെ മഹത്വം അങ്ങനെ കേട്ടു വന്നവരാകാം, പിന്നീടാണ് ഷെയ്ഖ് തങ്ങളെക്കുറിച്ച് അറിയുന്നത്, അങ്ങനെയൊക്കെ ഉണ്ടാവാം. എന്നാൽ തസവൂഫിൻ്റെ ഇമാമിങ്ങളൊക്കെ പറയുന്നത്, നീ ഒരു ഷെയ്ഖിനെ ബൈഅത്ത് ചെയ്യാൻ ഉദ്ദേശിച്ചാൽ നിൻ്റെ മനസ്സിൽ ആദ്യം നീ ഉറപ്പിക്കേണ്ടത്, ഈ ഷെയ്ഖ് എനിക്ക് മതിയായവനാണ്, ഈ ഷെയ്ഖ് എനിക്ക് മതിയായവനാണ്. ഇനി അപ്പുറത്തേക്ക് വേറെ ആര് ലോകത്തുണ്ടായിക്കോട്ടെ, അതൊന്നും എൻ്റെ പ്രശ്നമല്ല. നമ്മൾ മറ്റുള്ളവരോടും തർക്കിക്കാൻ പോകണ്ട. ഒരു നൂരിഷക്കാരൻ അല്ലെങ്കിൽ ഒരു ഖാദിരി, ഒരു ചിസ്തി, അയാൾക്ക് അയാളുടെ ഷെയ്ഖാണ് വലുത് എന്ന് അവൻ പറഞ്ഞാൽ അവൻ ആത്മാർത്ഥതയുള്ള മുരീദാണ്. പിന്നെ അവനെ നമ്മൾ ചോദ്യം ചെയ്യാനോ അവനോട് പ്രകോപനപരമായി സംസാരിക്കാനോ നമ്മൾ നിൽക്കേണ്ട കാര്യം നമുക്കില്ല. നമ്മുടെ മനസ്സിൽ വേണ്ടത്, എനിക്ക് എൻ്റെ ഷെയ്ഖ് മതിയായവനാണ്. അപ്പോൾ ആ ഒരു ബോധ്യം ഉണ്ടാവണം ആദ്യം. ബൈഅത്ത് ചെയ്യാൻ പോകുമ്പോൾ തന്നെ വേണ്ട കാര്യമാണ് ആ പറഞ്ഞത്. അപ്പോൾ അതൊന്നും ചിലപ്പോൾ നമുക്കൊക്കെ പലപ്പോഴും നഷ്ടപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടാവും. പിന്നീടാണ് നമ്മൾ മശായിഖന്മാരെ കുറിച്ച് കേൾക്കുന്നത്, അവരുടെ മഹത്വങ്ങൾ അറിയുന്നത്. അപ്പോൾ അതുവരെ നമ്മളിൽ നിന്ന് പലതൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടാവും, ഷർത്തുകൾ, അദബുകളൊക്കെ കുറവ് വന്നിട്ടുണ്ടാവും. അപ്പോൾ അതെല്ലാം തിരുത്തി ഒരു പുതിയ ഒരു മാറ്റത്തോടെ, ഉണർവോടെ മുന്നോട്ട് പോയാൽ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കും ഈ പറയുന്ന രൂപത്തിലുള്ള ഫത്ഹുകളും ആനന്ദങ്ങളും അനുഭൂതികളുമൊക്കെ ആസ്വദിക്കാൻ കഴിയും. ഇൻഷാ അല്ലാഹ് അവിടെയും നമ്മുടെ പ്രതീക്ഷ നമ്മുടെ ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹു തന്നെയാണ്. എത്ര കുരുത്തക്കേട് കാണിച്ചാലും, എത്ര വികൃതി കാണിച്ചാലും ശാസിക്കുന്ന ഒരു വാത്സല്യനിധിയായ പിതാവിനെ പോലെ ആ ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹു നമ്മുടെ മുമ്പിലുണ്ടാവുമ്പോൾ നമുക്ക് സന്തോഷമായി, നമുക്ക് ഭയമില്ലാതെ നമ്മുടെ യാത്ര നമുക്ക് തുടർന്നു കൊണ്ടുപോകാൻ കഴിയും. തീർച്ചയാണ്, അതിനൊരു തർക്കവുമില്ല. അതുകൊണ്ട് നേരത്തെ ഉസ്താദ് പറഞ്ഞതുപോലെ സദാസമയവും ആ ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിൻ്റെ ഓർമ്മയിലായി, അവിടുത്തെ ചിന്തയിലായി ജീവിക്കാൻ നമ്മളൊക്കെ ശ്രമിച്ചു കഴിഞ്ഞാൽ വലിയ രീതിയിലുള്ള മാറ്റം നമുക്കൊക്കെ അനുഭവപ്പെടാൻ, നമുക്കൊക്കെ നമ്മുടെ ജീവിതത്തിലൂടെ അതെല്ലാം നേടിയെടുക്കാൻ കഴിയും. ഈ ഒരു വാക്ക് തന്നെയാണ് ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെ കുറിച്ച് എനിക്ക് പറയാനുള്ളത്. ഷഫീഖാണ്, റഊഫാണ്, റഹീമാണ്, എല്ലാമാണ്. ഇനി അങ്ങോട്ട് അതിൻ്റെ അപ്പുറത്തേക്ക് പറയാനുള്ള അറിവുകൾ എൻ്റെ കയ്യിലില്ല. അല്ലാഹു തആല ഒരുപാട് തവണ അവിടുത്തെ കാണാൻ, അത് മനാമിലും യഖ്ളത്തിലുമൊക്കെ കാണാൻ, ഈ പറഞ്ഞതുപോലെ കണ്ണിങ്ങനെ തുറന്നു പിടിച്ചാൽ കണ്ണിൻ്റെ മുമ്പിൽ നിൽക്കുന്ന ആ ഒരവസ്ഥ, അങ്ങനെയൊക്കെ ബൈഅത്ത് ചെയ്ത ഒരുപാട് ആളുകളുണ്ട്. ഷെയ്ഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെയും ഷെയ്ഖു ഷരീഫ് തങ്ങളെയും കണ്ട് അതിന് ശേഷം ബൈഅത്ത് ചെയ്ത ആളുകൾ, സ്വപ്നം കണ്ടിട്ട് പോയി ബൈഅത്ത് ചെയ്ത ആളുകൾ. നമുക്കിതൊന്നും ഇല്ലാത്തത് കൊണ്ടായിരിക്കാം നമ്മുടെ ഈ ഒരു സ്ലോ ആയി ഇങ്ങനെ കാര്യങ്ങളൊക്കെ പോകുന്നത് എന്ന് എൻ്റെ ഒരു പരിമിതമായ ചിന്തയിൽ ഞാൻ ആലോചിച്ചു പോവാണ്.
അതുകൊണ്ട് ആദ്യമായി ആ ഒരു മഹബ്ബത്ത് ഉണ്ടാക്കിയെടുക്കാൻ നമ്മൾ ഓരോരുത്തരും ശ്രമിക്കുക. അതിന് അവിടുത്തെ പേരിൽ ഫാത്തിഹ, സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഇതൊക്കെ വന്ന് നമ്മൾ കഴിഞ്ഞ മജ്ലിസിലിരിക്കുന്ന സമയത്താണ് ലുഷ പറഞ്ഞത്, ഒരു ഇഖ്വാൻ 1,000,000 സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ശൈഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹുവിന് ഹദിയ ചെയ്ത കാര്യം. ഇതൊക്കെ നമുക്കും പ്രാവർത്തികമാക്കാവുന്നതാണ്. اهدنا الصراط المستقيم استغفر الله العظيم الذي لا اله الا هو العلي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو العلي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى
اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والقائم لما سبق ناصر الحق بالحق وعلى آله أصحابك المستقيم وعلى آله وقدره بالقدر العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما ولد والقائم لما سبق ناصر الحق بالحق وعلى آله أصحابك المستقيم وعلى آله وقدره بالقدر العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق وعلى آله صراطك المستقيم وعلى آله وقدره ومقداره العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله اللهم صل وسلم على حي الرحمة الربانية والياقوت المتحققة بالآية والمعاني والنور الأرواحان المتكونة الآدمية وحرم العبد الروحاني الوهب الأسود من غير الأرحام المالي بالإبل والحال من البر والأواني اللهم صل وسلم على حي العبد الذي نزل الله إلى رسول الحقائق من المحارب اللهم صل وسلم على عبد الحق العبد الأعظم وأحضر إليك يا عبد المولى المقدس صلى الله عليه وعلى آله وصحبه اللهم صل وسلم على حي الرحمة الربانية والياقوت المتحققة العائلة بملك الوقوف والمعاني ونور الأكوان المتكونة الآدمية صاحب الأرحام الفرد الأسعد المستوي الأرواح المالك المتعلق من البرج والأواني ونورك الهامع الذي مددت به كونك الحائط بأمكنة المكان اللهم صل وسلم على حي الحق الذي تتجلى منها ورسل الحقائق الحي المعارف الأقوم بصحبك الأهم الأسلام اللهم صل وسلم على طلعة الحمد الحق المنزل
إفاضتك منك إليك إعادة الموت المتأثر صلى الله عليه وعلى آله وسلم وعلمنا بها اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحكمة العائلة بمنبر القلوب والمعاني ونور الأكوان المتقبلة العالمية صاحب العبد الرباني البرق الأسرع بنور الأرواح العالية لكل متحدث من الوجود العالي ونورك الأمر الذي ملكت به كونك الحارث بأمكنة المكان اللهم صل وسلم على عين الأمر الذي تتجلى منها الرسل الحوائج عين المعارف الأقوى الأحقى من الأسفار اللهم صل وسلم على طلعة العبد بالعبد أنت الأعظم إفاضة منك إليك إعادة الموت المتلسم صلى الله عليه وعلى اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحكمة العائلة بمنبر القلوب والمعاني ونور الأكوان المتكونة العالمية صاحب الحق الرحمن البرق الأسرع بنور الأرواح العالية لكل متحدث من العقول والأواني ونور الأمر الذي ملأت به قولك لا حيث بأمكنة المكان اللهم صل وسلم على عين الأمر الذي تتجلى منها الرسل الحوائج عين المعارف الأرض رحمة الشعب الإسلام اللهم صل وسلم على طلعة الحق بالعبد المن الأعظم بمحارب منك إليك إعادة النور المتلسم صلى الله عليه وعلى آله وسلم باركنا بها إياه اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحققة العائلة بمحبة الأخوة والمعاني ونور الأكوان المتكونة العالمية صاحب الحق الرباني البرق الأسرع بنور الأرواح العالية لكل متحدث من الوجود والأواني ونور الأمر الذي به قولك العائلة بأمكنة المكان اللهم صل وسلم على عين العبد الذي تتجلى منها الرسل الحوائج عين المعارف الأقوى صاحب الحق الإسلام اللهم صل وسلم على طلعة الأحمر الأحمر المنزل الأحمر بمحبتك منك إليك إعادة النور المتلسم صلى الله عليه وعلى آله وسلم وعلمنا بها إياه اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحققة العائلة بمنبر القلوب والمعاني ونور الأكوان المتكونة العالمية صاحب الحق الرباني البرق الأسرع بنور الأرواح العالية لكل متحدث من الوجود والمعاني ونور الأمر الذي ملأت به قولك الحائط بأمكنة المكان اللهم صل وسلم على عين العبد الذي تتجلى منها الرسل الحوائج عين المعارف الأرض صاحب الحق الأسرار اللهم صل وسلم على طلعة الحق بمحارب منك إليك إعادة النور المتلسم صلى الله عليه وعلى آله وسلم وعلمنا بها إياه اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحققة العائلة بمنبر القلوب والمعاني ونور الأكوان المتكونة العالمية صاحب الحق الرباني البرق الأسرع بنور الأرواح العالية لكل متحدث من العقول والأواني ونور الأمر الذي ملأت به كونك الحارث بأمكنة المكان اللهم صل وسلم على عين الأمر الذي تتجلى منها الرسل الحوائج عين المعارف الأقوى صاحب الحق الأسرار اللهم صل وسلم على طلعة الحق بالحق المنزل الأعظم إفاضة منك إليك إعادة النور المتلسم صلى الله عليه وعلى آله وسلم وباركنا بها إياه اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحققة العائلة بمنبر القلوب والمعاني ونور الأكوان المتكونة العالمية صاحب الحق الرباني البرق الأسرع بنور الأرواح العالية لكل متحدث من العقول والأماني
ونورك اللامع الذي ملأت به قولك الحائط بأمجد المكان. اللهم صل وسلم على عين الحق التي تتجلى منها والرسل الظاهر عين المعارف الأقوم صراطك التام من السماء. اللهم صل وسلم على طلعة الحق بالحق المنزل الأعظم بإرادتك منك إليك يا عبد النور المتسم. صلى الله عليه وعلى آله صلاة تحركنا بها. اللهم صل وسلم على عين رحمة الربانية والياقوتة المتحدة إلى عين بالقلب والمعارف ونور الألوان المتكونة إلى طريق صحيح العبد الرباني البر الأسعد بنور الأرباع المالية لكل متحدث من البرور والأواني ونور الكلام الذي ملأت به قولك الحائط بأمكنة المكان. اللهم صل وسلم على عين الحق التي تتجلى منها الرسل الظاهر عين المعارف الأقوم صراطك التام من السماء. اللهم صل وسلم على طلعة الحق بالحق المنزل الأعظم إفاضتك منك إليك إعادة النور المتسم. صلى الله عليه وعلى آله صلاة تعرفنا بها. اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحققة الحائطة ونور الوجود والمعاني ونور الأكوان المتكونة العالمية صاحب الحق الرباني البر الأسعد بنور الأرباع المالية لكل متحدث من البرور والأواني ونورك اللامع الذي ملأت به قولك الحائط بأمكنة المكان. اللهم صل وسلم على عين الحق التي تتجلى منها الرسل الظاهر عين المعارف الأقوم صراطك التام من السماء. اللهم صل وسلم على طلعة الحق بالحق المنزل الأعظم إفاضتك منك إليك إعادة النور المتسم. صلى الله عليه وعلى آله صلاة تحركنا بها. اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحركة الحائطة بمنزل الوقوف والمعاني ونور الأكوان المتكونة العالمي صاحب الحق الرباني البر الأسعد بنور الأرباع المالية لكل متحدث من البرود والأواني ونور الكلام الذي ملأت به قولك الحائط بأمكنة المكان. اللهم صل وسلم على عين الحق التي تتجلى منها الرسل الظاهر عين المعارف الأقوم صراطك التام من السماء. اللهم صل وسلم على طلعة الحق بالحق المنزل الأعظم إفاضتك منك إليك إعادة النور المتسم. صلى الله عليه وعلى آله صلاة تعرفنا بها. اللهم صل وسلم على عين الرحمة الربانية والياقوتة المتحققة الحائطة بمنزل الوقوف والمعاني ونور الأكوان المتكونة العالمي صاحب الحق الرباني البر الأسعد بنور الأرباع المالية لكل متحدث من البرود والأواني ونور الكلام الذي ملأت به قولك الحائط بأمكنة المكان. اللهم صل وسلم على عين الحق التي تتجلى منها الرسل الظاهر عين المعارف الأقوم صراطك التام من السماء. اللهم صل وسلم على طلعة الحق بالحق المنزل الأعظم إفاضتك منك إليك إعادة النور المتسم. صلى الله عليه وعلى آله صلاة تعرفنا بها. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا واهب العطايا يا كاشف الكروب والبلايا ندعوك بالسر المصون الأعلي والنور والنسر الذي بالعون. يا ربنا يا ربي يا مولانا يا خالقي فلتستجب دعوانا. يا ربنا بشيخنا الشفيع مصطفى الله سيد القائل افتح لنا وبهم بالعالمين
أفض علينا من فضله الكريم يا ربنا بشكر شيخه نعظم التوسل المنيب فاجعلنا لدينك العنيف واسلك بنا مناهج التعريف افتح لنا فتح التوفيق واهدي بنا مثله التوفيق اقضي لنا كل منور قل بيننا وبين كل العالمين يا ربنا بشيخنا الصغير من قادنا لحضرة الجليل ولكلنا من العلوم الفاضلة وما به ترجى نجاة الآخرة واكشف لنا عن سرك المتلسم بحق سر اسمك المعظم يا ربنا بشيخنا صغيرك منا على قائلها بالفارج أنت المجيب صوت من ناداك ونعلم باللطف من دعاك يا ربنا بالأبدال بالأمجد فنجنا من كل شر الأنكر أنت المغيث البر يا غفار يا غافر الذنب يا ستار بشيخنا قطب الورى بسره بالتماثيل الذي قد اشتهر يا رب نزل من كل ضرر دنيا واخرى ابدا وسرمدا أخلي علينا من هم وماددا رسول أهل الفضل بالأنوار إذ شربوا من كوثر الأسرار أخلي علينا من كنوز الغيب آخر جميعا ربنا بكلنا المظلوم البرق المحمد المهجوم وفي الوراء إمام أهل الطاهرة أخذ علينا من علوم الآخرة وارفع عن القلب الرياض الرائي ونجنا من شر هذا الآن وشر هذا المال الإلهي وشر كل مضر فيه أجرني رب ما رجوت وما بي في غيره دعوت فيكفينا من كل المصائب وينجينا من ظلم العجائب ونجينا بالمصطفى المختار من ظالمات الليل والنهار من جاءنا يا رب بالقرآن والسنة المرفوضة الأركان بجاهه فاغفر ذنوب من حضر أو خوف منا نجري كل ضرر فإننا بالمصطفى التجانا الله الله يرمانا فإننا بالمصطفى التجانا الله الله يرمانا فإننا بالمصطفى التجانا يا ربي يا ربي يا مولانا لا تبتغن الفقير رجانا صلى وسلم عليه ഓരോരുത്തരും എഴുതി വെച്ചോളൂ. അതുപോലെ പലർക്കും പലതും ഓരോരുത്തരും നീയത്തും ഉണ്ടാകും. നമ്മളെ വിശാമം കേൾക്കുമ്പോൾ അവനവന്റെ നീയത്തും ഉണ്ടാകും. എന്താണെന്ന് വെച്ചാൽ
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد إنا نسألك يا الله يا الله يا الله بفاتحية الفتح التام وبخاتمية الخاتمية حسن الختام إنا نسألك يا الله يا الله يا الله رضاك ورضا نبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم ورضا المشايخ رضي الله تعالى عنهم يا رب العالمين اللهم اغفر لنا واغفر لوالدينا بمغفرتك يا غافر المذنبين اللهم اغفر لنا واغفر لمشايخنا يا ذا الجلال والإكرام اللهم اغفر لنا واغفر لمشايخنا اللهم أشركنا في دعائهم اللهم احشرنا في زمرتهم اللهم افتح لنا من فتوحاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم وبركاتهم يا ذا الجلال والإكرام أرحم الرحمن يا ملك الجبار يا راج السيد يا الله അല്ലാഹുവേ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹഖ് ജാഹ് ബർക്കത്ത് കൊണ്ട് സയ്യിദനാ അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹുവിൻ്റെ ഹഖ് ജാഹ് ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മശായിഖന്മാർ റളിയല്ലാഹു തആല അൻഹും അവരുടെ ഹഖ് ജാഹ് ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ അത്വരീഖത്തു തിജാനിയൽ മുഹമ്മദിയയുടെ ഹഖായ അഹ്ലുകാരിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ത്വരീഖത്തു തിജാനിയ അൽ മുഹമ്മദിയ മനസ്സുകൊണ്ടും ശരീരം കൊണ്ടും മുറുകെ പിടിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ത്വരീഖത്തു തിജാനിയ അൽ മുഹമ്മദിയയുടെ അനുയായികൾക്ക് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ തിജാനി തങ്ങൾ റളിയല്ലാഹു തആല അൻഹുവിന് പറഞ്ഞു കൊടുത്ത സകല ഫളായിലുകളും സകല ശ്രേഷ്ഠതകളും സകല ആനുകൂല്യങ്ങളും അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ തിജാനിയ ത്വരീഖത്തിൻ്റെ അഹ്ലുകാരെ എല്ലാ ലോകത്തും നീ ഇസ്സത്തിലാക്കണേ റഹ്മാനെ വിശിഷ്യ കേരളത്തിലുള്ള എല്ലാ ഇഖ്വാനികളെയും നീ ഒരുമയിലാക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഇസ്സത്തിലാക്കണേ റഹ്മാനെ അർഹമുർ റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മശായിഖന്മാരുടെ പൊരുത്തവും ദുആ ബർക്കത്തും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ അവരെ കൊണ്ട് മനസ്സിലാക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ മശായിഖന്മാരുടെ തർബിയത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ അവരെ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ ഖുർആനിൽ നീ പറഞ്ഞു ഫമൻ കാന യർജു ലിഖാ റബ്ബിഹി ഫൽയഅമൽ അമലൻ സ്വാലിഹൻ എന്ന് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഗുരുനാഥൻ സയ്യിദനാ അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹു അവിടുന്ന് കൽപ്പിച്ചതുപോലെ ഞങ്ങൾ വളീഫ ചൊല്ലി അല്ലാഹുവേ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശ്രേഷ്ഠമായ ഇൻസാനുൽ കമാൽ എന്ന മൗലൂദ് ഓതി റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഹഖായ ത്വരീഖത്തിൻ്റെ അഹ്ലുകാരിൽ ഞങ്ങൾ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ നിലനിർത്തി തരണേ റഹ്മാനെ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഉണർച്ചയിൽ തന്നെ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ സയ്യിദനാ അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹു ജീവിതകാലത്ത് എങ്ങനെ ആയിരുന്നു അതുപോലെ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ സയ്യിദനാ അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹു ജീവിതകാലത്ത് എങ്ങനെയായിരുന്നു അതുപോലെ കാണാനുള്ള അമൽ ഞങ്ങളുടെ മശായിഖന്മാർ ഞങ്ങൾക്ക് പറഞ്ഞു തന്നിട്ടുണ്ട് റഹ്മാനെ അല്ലാഹുവേ ആ അമലുകൾ ചെയ്യുവാനും റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെയും
തിജാനി തങ്ങളെയും കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. സയ്യിദന അലി ഹറാജിം റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. മഹാനഗറുകൾ വിശ്രമിക്കുന്ന ബദറിൽ ചെല്ലാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹുവിനെ മുഖ്ലിസായ ഹൃദയം കൊണ്ട് പ്രിയം വെക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ നീ ചേർക്കണേ റഹ്മാനെ. സയ്യിദന മൂസാ റളിയല്ലാഹു തആല അൻഹു, സയ്യിദന ശൈഖ് ഷരീഫ് റളിയല്ലാഹു തആല അൻഹു രണ്ടുപേരെയും അവരുടെ ഹയാത്ത് കാലത്തന്നെ സന്ദർശിക്കാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹുവേ കേരളത്തിലുള്ള എല്ലാ തിജാനിയ തുരീഖത്തിന്റെ അഹ്ലുകാർക്കും നീ കൊടുക്കണേ റഹ്മാനെ. രണ്ടുപേരെയും മനസ്സിലാക്കാനുള്ള തൗഫീഖ് ഇഖ്വാനീങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, തിജാനിയ തുരീഖത്തിന്റെ ശറത്തുകൾ അദബുകൾ അല്ലാഹുവേ ലംഘിക്കലിൽ ഞങ്ങളെ നീ സംരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, ഇഖ്വാനീങ്ങളുടെ ഇടയിൽ നീ പൊരുത്തനത്തിനെയും സ്നേഹത്തിനെയും കൃപയെയും നിലനിർത്തി തരണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, അല്ലാഹുവേ, ഈ അമൽ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് സൗകര്യം ചെയ്തു തന്ന വീട്ടു ഉടമസ്ഥനെ അല്ലാഹുവേ റഹ്മത്ത് ചൊരിഞ്ഞു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഞങ്ങൾക്കും ഞങ്ങളോട് ദുആ ചെയ്ത് വസിയത്ത് കൊണ്ട് ചെയ്തവർക്കും റഹ്മത്തിനെയും നിഅമത്തിനെയും ഖൈറിനെയും ബർക്കത്തിനെയും സലാമത്തിനെയും വർദ്ധിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹ്മാനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെയും ഞങ്ങളുടെ അഹ്ലുകാരുടെയും മാതാപിതാക്കളുടെയും ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുടെയും എല്ലാവിധ രോഗങ്ങളും നീ ശിഫയാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ശിഫയാക്കി തരണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, അല്ലാഹുവേ, അഹ്മദ് തിജാനി റളിയല്ലാഹു തആല അൻഹുവിന്റെ ത്വരീഖത്തിന്റെ അഹ്ലുകാർക്ക് അല്ലാഹുവേ, അവരുടെ മാതാപിതാക്കളുടെ കാര്യം, അവരുടെ ഭാര്യ മക്കളുടെ കാര്യം, ഭാര്യ പിതാവ് മാതാവിൻ്റെ കാര്യം അല്ലാഹുവേ, റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾക്ക് അവർ നിർഭയത്വമുള്ളവരാണെന്ന് ഞങ്ങൾക്ക് നീ നൽകിയ വാഗ്ദാനമാണല്ലോ അല്ലാഹുവേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളോട് ബന്ധപ്പെട്ട് ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന ഞങ്ങളെ സഹായിക്കുന്ന എല്ലാവർക്കും അനുകൂലം നീ നൽകണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, അല്ലാഹുവേ, അൽ വിറുദുൽ മസാഇ വൽ വിറുദുൽ സബാഹ് വളീഫത്തുൽ ലൂമിയ വദിക്റുൽ ജുമുഅ അതിൻ്റെ എല്ലാവിധ ഷറത്തുകളും അദബുകളും പാലിച്ചുകൊണ്ട് നിർവഹിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, 5 വഖത്ത് നിസ്കാരം നിലനിർത്തുന്നവരിൽ ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളെയും ഞങ്ങളുടെ ഭാര്യമാരും മക്കളെയും നീ ചേർക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹ്മാനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, നിന്റെ മഗ്ഫിറത്ത് കരസ്ഥമാക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ ചേർക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ പൊരുത്തപ്പെട്ട നിന്റെ അടിമകളിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ ചേർക്കണേ റഹ്മാനെ. നീ ചേർക്കണേ റഹ്മാനെ. നീ ചേർക്കണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل وسلم سرمدا على النبي المصطفى محمدا. اللهم صل وسلم سرمدا على النبي المصطفى محمدا. اللهم صل وسلم سرمدا على النبي المصطفى أحمدا.